إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد ولا فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون وقال رسول الله صلى الله عليه وسلم ما من مولود إلا يولد على الفطرة فأبواه يحودانه أو ينصرانه أو يمجسانه وفي رواية أو مشركانه اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسق عبادتك
وبهائمك وانشر رحمتك وأحيي بلدك الميت. اللهم أغثنا اللهم أغثنا اللهم أغثنا اللهم اسقنا غيثا مغيثا مريئا مريئا غير ضار عاجلا مريئا نافلا مريئا نافيا غير ضار عاجلا غير عاجل. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء الكزاء والشماتة الأعداء. اللهم لا تقتلنا بغضبك ولا تحلقنا بعذابك وآفنا من بلائك قبل ذلك. اللهم احفظنا من كل جميع البلايا والأمراض. اللهم اشفنا واشف أمراض الحاضرين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. رب ارحمهما كما ربياني صغيرا. اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. امتحانا مزمت راوما أي ربا امتحانا مزمت راوما أي ربا پریشان خشم تھا وم ای ربا چھس پریشان خشم تھا وم ای ربا عرش شرکن نال والموت چھس وچھان عرش شرکن نال والموت چھس وچھان شرک نش میں بچاؤم ای ربا شرک نش میں بچاؤم ای ربا داج لد سی بوستم فریاد از رب داد لد سی بوستم فریاد از رحمت چی نظر اش کرت ای ربا رحمت جی نظر اش کرت ای ربا چھس پریشان
ندریم چوم اختما رب یاد دلس ندریم چوم اختما مقم دینس واتناوم ای ربا مقم دینس واتناوم ای ربا ربا آشیلی نیرون میمی دنیا اندر آشیلی نیرون میمی دنیا اندر بای منا سخراوم ای ربا ایمانا سخراوم ای ربا تریش هدی مشرچی تخت کرای مز تریش هدی مشرچی تخت کرای مز آبی کوثر چاو نام ای ربا آبی کوثر چاو نام ای ربا چوس پریشان خوش نتاوم ای ربا امتحانم مزمت راوم ای ربا بشمار تعریف تحمید تعریف تقدیس کائنات کس لا شریک معبود برحقس مسجود برحقس خالق کائناتس مالک ارض و سماس دلہی کس حکمرانس ذر ذرس پہ احاط کرن والس رب العالمینس کن بعد از تعریف سن بشمار درود و سلام بر ذات اقدس و اطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حسب واد یس پتم لچ عرض اس کورمت سان از کی موضوع عنوان آسی تربیت اولاد یا بین الفاظن اندر ونو اولادن اندر بگاڑ اسباب تو علاج یہ موضوع ہیڈنگ واقع یہ اولاد چھ انسان سند دل پوش اچھن ہند نور تو دل سرور انسان خصوصا مسلمان بالخصوص جو دنیا اندر خدائی تو خدائی سنجس رسول صلی اللہ علیہ وسلم ہندس اطاعتس پت اگر سو زند روزن یسان پنس اولاد سند خاطر مگر اک مومن تو مسلمان یہ ہر وقت
نیک اولاد اس خطر دعا کران بلکہ ون با اگر کان مول تی بگڑیو مت آئیشی غلط ٹریکس پہ مول آئیشی مگر سویچی زہن میون اولاد گش یت بت پہ آس اگر تو سو پان کوتا تی غلط آئیس مگر تم سن ضمیر کرن ذہن برداشت میون نیچو گھ غلط وقت اختیار کرو تو یل پیغمبر علیہ الصلات والسلام دعا اس ربس منگان پیغمبرانہ دعا قرآن مجید قربیات سورہ صافات سندر آیت نمبر ہات تم اس دعا کران رب حبلی من الصالحین خالی اولاد گشت ربس منگن اولاد دن وول چو ذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شانہ اگر اولاد ربس ورائی کنس دنک طاقت آشہا ازواج متحراتن اندر آس اکوئی گروائن انہرش حضرت عائش صدیقہ رضی اللہ تعالی عنہ مگر اولاد ہو سست اگر ربس ورائی کنس طاقت آشہا تیل اسنا ذات مبارک محمد رسول اللہ تمن کو عبدل چھا کائنات اندر کہاں ذات ابراہیم علی نبینا علیہ الصلات والسلام تکر دعا دبن رب حبلی من الصالحین اے میں رب میں کرتم نیک اولاد آتا کاشر ونان یہ دمان اولاد اگر خدائی سوز یت سوز تیت سوز اگر پت کھکری دی سہ پتی سوری اولاد گھت ربس منگن کیا اگر سوری اولاد ربس منگ سو آس نیک چن فائدے کان تک ونان کاشر پاٹھ تیل امی پیر کھت بے پیر بہتر یہ وچان چس حالت سورہ فرقان اندر رب کائنات بیان فرمان رب سے جو دعا کران ربنا حب لنا من ازواجنا اے سانج عرش والی آگ سانو گھر واجنو ذریعے سانو اولادو ذریعے و ذریاتنا قرۃ اعین شہباب تک سانو وجعلنا للمتقین اماما بے بناو تس پرہیزگارن ہند امام امام دپت گو زوت یل گرس اندر نیک آسن پرہیزگار آسن گرو خاندار کیا بنو یہ بنو امام یہ بنو زوت مسلمان چ کوشش کران میون اولاد گوس نماز گزار بنن روز تھون وور یہ مقدور بر کوشش کران میون بچ گوس پزور مسلمان بن کیا اولاد نیک آس واقعی اچھل پہ نا شہجار دلس گشتا تسکین راحت سبب بننا تیل اولاد یہ بننا والدین خاطر توشے آخرت اہد ست ملنا امس نیک شہرت اور یہ بن مرن پتہ صدقہ جاریہ مگر اگر اولاد اندر آو بگاڑ اللہ تعالی دین تم نش نجات تیلی
بَنِيَن ناسور والدینن خاطر تیلی بَنی نہ یہ اچن شہجار پتہ پیوان مولس اخبار از دم آک نامہ تہ اس وچھمت اے اولاد ہسا دراو نافرمان مل سا چھن امس سۭتۍ تعلق دیوان چا ییٚلہِ اولادس اندر بِگاڑ آو قۄرانہِ مجیٖد چھِ اَسہِ رہبٔری کران حضرت نوح علیہ الصلوۃ والسلام یہِ اوس پیغمبر مگر نیٚچوٗ اوس کٲشِر کنان ژےٚ بوٗزمُت علماء کرامن نِش یا دہنی یوت کربا کٲشِر پٲٹھۍ چھِ أسۍ وَنان ہے گۄلاب مٮ۪وٕ چھُ نیران کوٚنٛڈ تہٕ کَنہِ منٛز گۄلاب پیغمبرے اوس نوح علیہ الصلوۃ والسلام مگر نیٚچی اوٚن نہٕ ایمان بعض اوقات ہیٚکہِ مول نٮ۪ماز گُزار ٲسِتھ مگر نیٚچوٗ ہیٚکہِ نہٕ ٲسِتھ بعض اوقات ہیٚکہِ نیٚچوٕے صالح بٔنِتھ مول ہیٚکہِ نہٕ ٲسِتھ قۄرانہِ مجیٖد چھُنہ وَنان ابراہیم علیہ الصلوۃ پیغمبر مگر مول آزر بُت گر کَنہِ تراشان پتٕلۍ بناوان رب فرماوان نوح علیہ الصلوۃ والسلامس متعلق شفقتہِ پدری ییٚلہِ طوٗفان آو أمۍ کوٚر أمِس ربس آلو سورہ ہود آیت نمبر 64 مٕژرٲیزیو رب فرماوان قال یا نوح انه لیس من اہلک ربن فرمو نوح علیہ السلامس ہے اولادس متعلق مہ سا کر دعا یہِ چھُنہٕ ژےٚ منٛز یہِ چھُنہٕ چون اولاد یہِ چھُنہٕ چانہِ اہلہٕ منٛز یہِ چھُنہٕ چانہِ گر والیو منٛز انه عمل غیر صالح اہنز عمل چھے غیر صالح اہنز عمل چھے نہٕ صحیح فلا تسألنی ما ليس لك به علم انی اعزك ان تكون من الجاهلین تمیُک مہ کر سوال ییٚمیُک کُن ژٕ علم آسی ییٚمِس حقیٖقت نہٕ ژےٚ پتہ آسی کینٛہہ بہٕ چھُسے ژےٚ نصیٖحت کران نادانو منٛز مبن یہِ کَس یِوان وَننہٕ پیغمبر علیہ الصلوۃ والسلامس رب سٕنٛدِ طرفہٕ تَوَے چھُ بعض اوقات اللہ تعالیٰ اولاد آزمٲیِش بناوان قۄرانہِ مجیٖدن کوٚر بیان سورہ تغابن یا ایھا الذین آمنوا ان من ازواجکم وَأَوْلَادِكُمْ عَدُوًّا لَكُمْ فَاحْذَرُوهُمْ ہے بھائی مانو تُہنٛز گر واجنہِ تُہنٛدۍ اولاد باز ہیٚکن یِمن منٛز تۄہہِ دُشمن بٔنِتھ لہذا یِمن نِش روٗزِو ہیٚس ہوس خبردار اولاد یہِ ہیٚکہِ باجے دُشمن بٔنِتھ چھُ قۄرانہِ مجیٖد اور حقیٖقت یِہے کہِ بچہِ چھُ مٲلِس ماجہِ خٲطرٕ اللہ تعالیٰ سٕنٛدِ عطا کوٚرمُت اکھ امانت تہٕ نعمت اس کے متعلق سوال ہوگا ربن یۄس ژےٚ نعمت دِژے ژےٚ کیٛاہ سلوٗک کوٚرُتھ کیٛازِ پٔتمٮ۪ن دۄن ژۄن جُمہن اندر بوٗز اسہِ اولادس کیٛاہ چھُ حق مٲلِس ماجہِ ہُنٛد مگر یِتُے یوت ما چھُ دیٖن شریعت چھُ وَنان ہے مٲلِس تہِ چھِ ذِمہٕ دٲری اولادس متعلق مٲلۍ کیٛاہ تربیت کر اولادس أمۍ ما کٔر صرف أمِس جسمٲنی پرورشی یوت یہِ گژھِ جِم گژھُن أمِس گژھِ صحت بَنُن مگر روحٲنی تربیت کٔرنَس نہ دۄشوَے لاجمہِ ملزوٗ جسمٲنی پرورشہِ سۭتۍ سۭتۍ ٲس أمِس روحٲنی تربیت تہِ کَرٕنۍ کیٛازِ یہِ چھُ بَچہِ فِطرتہِ سلیٖمَس پٮ۪ٹھ پٲدٕ گژھان
پتہ چھ یہ نیکوکار بدکار مومن بنیا کافر بنیا صالح بنیا فاسق بنیا فاجر بنیا امی کردار چھ والدین سیت یہ فرمو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم مربی انسانیت متفقن علی حدیث مبارک کتاب الجنائز کے حوال بخاری سندر فرموخ ما من مولود الا یولد علی الفطرہ یست بچ دنیا اندر ایمان چو یست فطرت اسلام اس پر زبان توجہ اڑ محدثین ونان اگر غیر مسلم بچے بچپن سے منز گزری یس جنتی اگر چلمان پت اختلاف چھ اندر مگر راجہ کاول شو ربس سے پتا بڑت کیا بنیا یہ تمہیں مطابق دیس بدو رب العالمین مگر یہ حدیث مطابق بچہ زمان فطرت اسلام اس پہ سب مسلمان گرس من زیتن یا غیر مسلم گرس من زیتن فرموک فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ پتہ مالس ماجس آمد یہودی گرس من زی یہ بنی یہودی نصرانی گرس من زی یہ بنی نصرانی مجوسی گرس من زی یہ کیا بنی یہ بنی نصرانی بلکہ بیس روایت اندر آمد او مشرکانہ اگر یہ مشرک گرس من زاو یہ بنی مشرک یہ گرس اندر ماحول آئیسی آپ دیکھئے یہ موت رائے نا جائے نماز پاپ چھو لکڑ بچہ آسان ایتی سو کیا کرن سو نقل کرن کرنس بچہ چھلو بچہ اشان ایکشن بچہ ایکشن اشان مول مول کیا کرن یہ چھو سوئی نقش پانس دماغ اندر پیٹ نت فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم بچہ چھو یمان دنیا ہس اندر کرتاش ابیس سفید کاغد سفید کاغذ یہ اف پلین پیجس پہ پرنٹ کرک یس چھاپ تو تراوک سو چھاپ گا چھاپ یہ آپ کی ذمہ داری ہے مسجد پانس نامت اف پہ کیا کروا چھاپ سو گا چھاپ چھاپ مگر قرآن مقدس چھو بیان کرن اے مالیا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا سورۃ تحریم آیت نمبر 6 بھائی مانو بچاؤ پنن پان بے بچاؤ پنن اہل و عیال ازنار جہنم چھنا قرآن چھنا سی قرآن اتما ون کا بولو سا بچاؤ سا بے لوئی ہو چھ قرآن مجید تھی بچہ یہ صبح ونان بچس گوبرا وس فجر نماز گسو دن امس بچارس وندر ہے ون کت رون یت نندر لکچار چھس اللہ تعالی دی نجات اگر مکانس نار لگی تم سات ونو یہ بچہ ونکس مس نندر مونی کس کھین ونو لیف نمس تھوت تلت یہ گو دنیائی نار دنیائی نار نشن اسی بچاون ہے امس وات عزا یہ مری مگر رب فرمان ہے دنیائی نار چو سہل یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا بھائی مانو بچاؤ پنن پان بے بچاؤ پنن اہل عیال کمی نار نش جہنم کی نار نش قرآن وقودها الناس والحجارة یت نارس زنین زالن یت نارس انسان تکنین زالن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرمان علیہا ملائکت غلاظ شداد یس جہنم اس متعلق
رب العالمینن تم ملخش متعین کرمت شداد زبردست کبھی لا یاسون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون یمن اللہ تعالی حکم چھ کران تم چھن ات حکمس نافرمانی کران تمن یہ حکم چھ یوان کرن تم چھ فوراً بجا انان سو حکم آئی کریمس اندر آو ون مومنن پٹھی ذمہ داری پنس اہل و عیالس کرن اصلاح تربیت امی کرن اہتمام تاکہ تم سوری بچن جہنم کنار یتنا شیخ نور دینن ونو رحمت اللہ تمن موج دپ مئی یدوی سباز جہنمک ناراش کرہن تئی چھتوئی تم نار سور گسے کوہن تو بالن مگر تجا دب ہم زاس کتو حدیث مبارک فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم راوی حضرت معقل بن یسار رضی اللہ تعالی عنہ بخاری سندر حدیث نمبر 7015 صحیح مسلم سندر حدیث نمبر 82 فرموخ ما من عبد یسترعیہ اللہ وعیرعیہ فرموخ یو شخص اللہ تعالیٰ ہن ذمہ دار تو نگران بنو یموت یوم یموت وہو غاشن مگر یوس آخری دمس تام پنس رعیتس سچ دوکھ کران عقل مند کے لیے اشارہ ہی کافی ہے مگر اگر چھ مراد بیاخت مانا گرو خاندار اس پنس اہل و عیالس سچ دوکھ تھوان یہ ستن دہن سات سن کھان مگر ہوکن اسک توجہ کران ہے وتھو فجرس نماز پڑھو نہ یہ مس آ رموٹا روتمت اتس کھ میچ وچان ڈرامہ وچان افسوس کا مقام ہے اب جائی جائی علماء کرام نماز استسقا پران مگر اللہ تعالیٰ چھ یوت ناراض گومت کہ دعا تو قبول گسان ارے بھائی حالت تہ خوف سانہ ماجہ سانہ ہمشر یم ٹی وی یس پہ ڈرامہ وچان تم آسان ودان سو آسان نقلی مگر یمس سانہ کوری گسان اثر یہ ودان اصلی مگر ربس برونٹھ کن کاش اگر یہ زی اوش قطر ترائی ہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان یمس شخص اوش قدر وات رب سند خوف جہنمک نار کر تمس پہ حرام ذات ذوالجلال حضرت اللہ خدا سند خوف وقت یمو سانو اچھو مز اوش سانو اچھو مز وس اوش ڈاما وچت اس تم سی متاثر گسان مگر قرآن سن کر حدیث سن کر ہم متاثر نہیں ہو رہے وجہ یہ فرموخ یہ پنس ریت سیالس سوکھ کر تربیت تو صحیح کران اے مولوی صاحب مے بوجھ ٹھیک 50 روپیہ تھم درسگاہ فیس اہن حض انتظامیہ فوصل ون تیل وچو بس وس تو پن بچہ اور کن منگ ٹھ خدائس دعا پتہ وچ قرآن مجید ست کس سلوک کور ٹھ تمہیں ون کرو مشور مگر ٹیوشنس پہ امس رتس نہ اکس سبجیکٹس ساس زد ساس دن ہے پرواہ نا سن کی بہت کر دچن کھوور ات چارے 50 روپیہ دن خاطر چھن یہ قرآن مجید پنس بچت پرنان خاطر تیار یہ کم کلاب کائنات اندر یہ کیا دعوا کر کائنات اندر یم پنس ریتس سوز دوک کر
تربیت کرنک نو صحیح فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا حرمه الله عليه الجنه امس پٹ کور جنت حرام ذات ذل جلال حضرت اللہ جل جلاله و جل شانه جنت کور حرام ذات ذل جلال حضرت اللہ پت کر تو کہ جا عمرہ کرک کہ جا حج کرک مگر ان تربیت ہی کرس پنن اولاد اکی شرعی عدالت اندر آو حکم شخص نے کر چور بگاڑ کت کن اولاد اندر یہ بات امک اخ سبب شو گرچ مفلوق الحالی غربت اگر بچس تم چیز ملن نم ضروریات زندگی یا گوس دبک بچس ہاتھ یہ میون اے ٹی ایم کارڈ پتہ سو ڈریم الیون تم آسان اے ٹی ایم کارڈ سوری خالی ثنمت کر پہ دن مول بت پہ یہ گو یہ ٹے کورت سوال ٹے ووتس گن ڈریم الیون ات کیا گس نا بنیادی ضروریات زندگی یم امہ نش بچہ محروم کرن اگر محروم امہ نش کرن تیل ہے بچہ لکٹ لکٹ چیز ثور تہ نت بچن کر اتھے کن ثور ٹھول نو چوری کاشر پہ ونان یم ٹھول ثور کر سہ کر مل ثور نا کاشر مثال اگر شرعی عدالت اندر گو فوصلے امیچ ہو تتن چورے کریں یل کاروائی ہن وقت ووت تب سا کشیر مز تکن اکی چور ہوت پتہ وچھو چور کریا کانہ کریا چور کانہ سعودی عربس اندر چھ کرائم ریٹ زیرو وجہ کیا چھو تس چھ عرش والس آگ سد قانونک نفاذ تک ہیک نہ کرائم گچھ نہ ججن دت فوصلہ ہے امس سجو سا اتھ اسلام چ تیوت سٹرکٹ دپان اگر کاش شخصن چور کر دچن ات سو امس سجو دچن اگر بے کرن بیاک ات سجوس پتہ یم آز پر پرمت لکھمت تمن تمن چھ آز آسان بدل بدل فلسفو نال ولمت سوشلزم کمیونزم باقی ازمو تم دان ہے اسلام ہسا ظہر ظلم کران نہ اسلام چان انفیکشن گھن سماجس اندر پھولن یہ کرو جان سے ختم انفیکشن گھن پھولن کی ڈائن دہن تھن چور حوالاتس اندر تو پتہ ترہن یل انفیکشن پھولے کن کم گھ سہ گئی زیادہ مگر ام چورن دس کریک دون اکتعو لسان امی قبل ان تقتعو یدی ہے جج صاحب میں چھو عرض میں ات تتن بروش سٹو میانی ماج زیو میانی ماج سٹو تو بسے یار چور کرت سے چانی ماج کیا کھت یہ اسلام یم شخصن گناہ کور سزا دیو تم سی یہ نیچو کور غلط تو مالس دمو سزا مال کور غلط تو نیچو دمو سزا نہ یہ اسلام یم غلط کور سزا دیو تم سی سزا چور کرس ٹھیک چان ماج کیا کھوت دبل سے باسا ونو مے سنو اک دو ہمساین ٹھول سوری منو اک دو ہمساین ٹھول میانی موج گئی خوش ام دب الحمد للہ سار ابنی الیوم رجلا ہے رب العالمین کن شکر میون نیچو گومت آج جوان ام سی چور تگان کاری کاش اگر میانی ماجہ مے ڈانڈ پٹ آشا کرمت نے ماجہ آشا مار پیٹ کرمت باسا ماج کورمت مجبور یہ ٹھول واپس کرنس آز آشی ہن سکور سماجس اندر بڑ چور
کتھ چھا سمجھ تہ یوان تربیت تربیت توے ونان خالد صاحب تمن مالن تہ فکر بدلی ماجن تہ فکر بدلی یس فکر اس کرن اس کر نہ بی ٹیک ایم ٹیک انجینئر ڈاکٹر باقی چیز تم پنہ جائیں ٹھیک مگر تک شیٹھے وری وانس رٹائر گو دس گس پہ گری پرسن قبر مز ہے من رو بکا دے بہت دنیا مجھ ڈی سی ماننا سا ہے بہت دنیا مجھ چیف منسٹر ماننا سا ہے یہ سا چل چیف منسٹر ویف منسٹر کی جو سوال آپ سے پوچھا جائے گا اس کا جواب دے دو دپان مالین تہ فکر بدلی ماجن تہ فکر بدلی ہچنا یہ کس شرین ونی رسمک مقام ہائی ہائی بیچن کس کر تربیت اولادن کس کر تربیت یس مسلم صحابی شبہن تھوین اچھن تل تسا نوجوان پریسمو یہ سے ڈگری کرم دس ابو بکر صدیق رضی اللہ عنہ سے سیرت سے پرمزا تمس کو اصلی ناو فاروق اعظم رضی اللہ عنہ سے سیرت سے پرمزا پتہ ہے ان کو تمن سر پائی تمن سے پتہ جار نو سے تھوری کیا گئی تمن سے پتہ مارکس کس گو لینن کس گو باقی باقی بلائی کم گئی یہ سی تمن پتہ مگر صحابین ہن سیرت چھن تمن پتہ یس مسلمس صحابی شبہن تھوین اچھن تل تمن فلمی ستار وقت کی تم سند امام ہائی ہائی چھنا ونکس یہ وچان فلمی ستار کس ونکس بالی ووڈس اندر ہالی ووڈس اندر پھلن جائے پھسن جائے کیا یہ سنس نوجوانس ٹپ آف دا ٹنگ مگر کاش اگر سانی ماجہ تربیت کرمز آجا ماجہ ذمہ داری شیخ سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ہم سے سیرت چھو نا پرمز بوز متاثر علماء کرام نش یعنی ماجہ سوز پرن خطر بغداد مگر وشو تربیت کیا اس موج کر ماج تھی گھن یعنی ماجہ آن تیل پود گھن شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تیل پود گھن امام بخاری رحمت اللہ علیہ تیل پود گھن علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ تربیت زیادہ ماجن ہن گھبرا نیر مگر اکت مین یاد علیک پوز ون یہ موج کر نیرن دس وصیت کمس شیخ جیلانی رحمت اللہ علیہ مے گھس معاف کر آج مول ہچن بچس اپس دپو کت یل کان شخص امس قرض قرض دار پہ وگرائی یہ ونان امس دپس سہن ٹوٹ ہت کہین وقل ہچنو اپس نچو ہچن نا ماج اپس اہن نچو بچ بچے امس کیا پتہ نور کیا گو تو نار کیا گو پتہ سا اخ بچہ اخ سو بچور سودی بول تم دس ہے ٹوٹن دبئی بس تھی نیت کہین بچور سودی تمس کیا پتہ یہ کیا ونان پتہ یل بت قافلا اخ آو ڈاکون ہند پتہ یل روٹک دس ہے گبرت ٹھیک کیا دس ہے مے ہسا ماجہ تمس ژتجی دینار یت چندس مز ٹیب کڑت دس ونان خبر کیا دلیل ژتجی دم گئی ازک ژتجی لچ یا ژتجی ساس ونان خبر کیا ترون سا یل یم آئی پن سردار ڈاکون دس ہے اون کی لوٹ مارا کور اہن کور کام تروون یل اہن اخ بچہ حض اس تم دہ مے ژتجی دینار اچھا تر سہ یل ام دک فورن انمن سہ واپس بچن چھ روبس دراصل کرن پہ بہان بنا یل روب کنس سین کھول پہ روب بہان کرانس ہم دائیں گرس پہ سوار یہ وتے پکان یہ نی گرفتار کری بلس ڈاکوس نش ہے کیا سا گوبریا کیا دلیل سے مے ژتجی دینار یت چندس مز سیت ماجہ تھوت
తెలుసుకో నద్రాయిం కుంతోజి నద్రాయిం అక్తోజి యిం దై బరాబర్ దబస గోబ్రత్ సుమంతా ఇస్ ఇస్ ఖల్కన వనన్ కే చువా తిమ్ చి సాని హోప్ తు వనన్ అ చున మగర్ తగ అజున్ పోస్ దలస్ మిహాజ్ నేర్న విజ్ మాజ్ కర్మస్ నసియత్ గోబ్రా అలైకా బిస్సిదిక్ పోస్ వనిజి ڈاکوم جس تنگ کل دوپن ہے پان ایمس کر ماج نصیت مگر چوسی نصیت کرمت رسول اکرمان صلی اللہ علیہ اے میانی امتیا اپسنا ونزل یا سوال آو نا کرم چور امتی ہے کیا از بخیل آسید کال نام ہے کیا آسید بزدل ہے کیا از آسید کال نام ہے کیا آسید ایقون المومن کذابا ابجور ہے کیا چون امت کان لا بزدل ہے کیا اسد بخیل ہے کیا اسد مگر ابجور ہے کن میون امتی اسد پکر تو پانس تی محاسب تو بج کر پانس محاسب اس کو اپا چو دوہس پوز ونان تا اپوز ونان یہ لیس اپوز تراباو تیلی کری قبول دعا ذات زلزلالی حضرتی یہ چلو بیر توب کرن کے اس نے رو گرامل اس پاس خدای اس کرو زار پارو ربا بارانی رحمت راو مگر پتا سو بیجی کرن یہ گوڑ اس کرن چا توب رب کی فرماوان یعنی میں دربار توب کریو سگو توبتن نسوحا پل توب اگر راہ تام رشوتو سو چوان آز کر توب اس کی بس چمن برو چوا اس بنا توب نت کرک بیر تو بنا میں پر راہ پھلن جائی نماز جس کا تجو پھلن علم دین پتا سا تی کرن یہ بے آسا کرن تیر کیا پھائی دا بہت سار اس کرن یا ایوہ اللزین آمنو کو انفسکم و اہلیکم بھائی مارا پنن پان بچاؤ پنن اہل و ایال بچاؤ از ناری جہنم رب العالمین دین یمو مشکلاتو تو مسائبو نشن جاؤ ارشواد آگ منگان چی سمر کشت سانین گنہن کن پرودگارا سوشت پنی رحمت اس کن رب چون رحمت چی وسیع پرودگارا پنی رحمت کے پاس پنی مغفرت کے پاس رب یس ونکنس ایسی ضرورت چھے ون چیس احساس گسان کی بارانی رحمت کوتا ضرورت پرودگارا بانار رحمت کراتا رب بارانی رحمت کراتا پرودگارا نفع بخش باران کراتا پروردگارا عز کراتا ربا ون کراتا پروردگارا دزم زمین شہلا پروردگارا دزم زمین شہلا رب العالمین سانن گنہن کر مغفرت سانن حالن پٹ کر رحم سون جائز کر حاجت روا سون مشکل کر سہل تا آسان اکثر شاز بیمار دیری ہی شکایت ایمان خشکی گئی زبردست پروردگارا سانن بیمار کر شفا گرن ہندن بیمار کر شفا یا جماعت سندر ہری بون مستورات ہے یم بیمار تس کر شفا پروردگارا یم ہسپتال کی بیمار تمن کر شفا رب العالمین آسان مشکل تر سہل تا آسان رب سن جو اس حاجت کر روا پروردگارا تاجر پیشن کر برکت مزور پیشن کر برکت ملازم پیشن کر برکت کاسی پیشن کر برکت واخر دعوانا ان الحمدللہ رب العالمین